سلام بینندگان گرامی، تخمی‌های خورسیفت عامل فراوانی محصولات کشاورزی محسوب می‌شود. در برنامه نوبتی برکت موضوع مذکور را با استفاده از اندیشه متخصصان ساحه شرح و توضیح می‌دهیم. ما را همراه باشید. برای استفاده ثمراناک ضرورت‌های کشاورزی و تأمین امنیت غذایی مملکت، تخمی خورسیفت نقش مهم داشته. برای آفریدن نوع و نمونه‌های تخمی‌های خورسیفت، عالمان و متخصصان نهادهای مربوطه کارهای زیادی را به سامان می‌رسانند که با تغییریابی اقلیم مطابق بوده بازار استعمالی با محصولات خورسیفت وطنی تأمین باشد. همساله از طرف عالمان دانشگاه اگراری تاجیکستان به نام شیرینشاه شاه تیمور، اکادمی علوم کشاورزی تاجیکستان و دیگر عالمان و سلکسیونران خارجی نوع‌های نوی زراعت‌های کشاورزی که از طرف آنها آفریده شده‌اند به مؤسسات برای سنجش رسمی قبول کرده می‌شوند. نوع‌های زراعت‌های کشاورزی در مؤسسه سنجش رسمی می‌گذرند. نوع‌های زراعت‌های کشاورزی مثلا پخته، گندم، ماش، دیگر زراعت‌ها از 2 تا 3 سال، درختان میوه دهنده، انگور تا 6 سال سنجش رسمی می‌گذرند. قید کردن ضرور است که نوع‌های زراعت‌های کشاورزی با استانسی‌های دولتی نوسنجی که در نزد مؤسسه حساب دهنده میباشند پیشنهاد کرده میشوند. طبق ترتیب گذراندن سنجش با قیدگیری و حفظ نوع‌های رستنی پیشنهاد کرده میشوند. در استانسی‌ها این نوع‌ها کشت کرده میشوند. نوع‌های زراعت‌های کشاورزی که با مؤسسه پیشنهاد گردیدند طبق ترتیب گذراندن سنجش با قیدگیری و حفظ نوع‌های رستنی حجت گذاری کرده شده با استانسی‌ها برای سنجش رسمی پیشنهاد کرده میشوند. در ستانسی‌های دولتی نوسنجی آنها کشت کرده میشوند. در ولایت سوخت ستانسی‌ها است، در ولایت ختلان است، در ناحیه توبه جمهوری ستانسی‌های دولتی نوسنجی فعالیت میکنند و آنها پیشنهاد گردیده در ملت‌های معین گردیده کشت کرده نظارت برده می شود. برای رشد ساحه تخم پروری و تامین بازه مادی و تکنیکی خودجگی تخم پروری، برنامه دولتی رشد ساحه تخم پروری در جمهوری تاجیکستان برای سالهای 2021-2025 قبول کرده شده است که برای بهتر نمودن ساحه و به دستاوردهای علمی نائل شدن مؤسسه‌های نهادهای مربوطه زمینه‌های مساعد را فراهم خواهد نمود. عین زمان برنامه رشد ساحه تخم پروری در جمهوری تاجیکستان برای سالهای 2021-2025 عملی گردیده ایستاده است. مبلغ گذاری برنامه مذکور زیاده از 20 میلیون سومانی را تشکیل می‌دهد. سال گذشته از در دایره این برنامه رشد ساحه تخم پروری با مؤسسه ما زیاده از 10 تا موتوبلوک برای کارکرد زمین با تمام تجهیزاتشان و 2 تا تخم تازه کنک برای تازه کردن زراعت‌های غله‌دانگی پیشنهاد کرده شدند. ما قبول کردیم. عین زمان این تجهیزات در استانسی‌ها ثمراناک استفاده برده می‌شوند. در مؤسسه دولتی کمیسیون دولتی آزمایش نوع‌های زراعت‌های کشاورزی و محافظت نوع‌ها آزمایشگاه فعالیت دارد که همروزه مطابق نقشه کاری نوع‌های زراعت‌های کشاورزی را که از جانب عالمان برای سنجش پیشنهاد کرده می‌شوند آزمایش می‌کنند. در مؤسسه ما آزمایشگاه شیمیک تکنولوژی فعالیت می‌نماید. در آزمایشگاه تشخیص ترکیبی زراعت‌های کشاورزی گزارنده می‌شود. در جریان کار ما از اسباب‌های معاصر و زمانوی استفاده می‌بریم. از جمله از آنالیزاتور، از میکروسکوپ، از لوپا، از آسیاب و اینچنین از ترازو. در آزمایشگاه زراعت‌های غله‌دانگی، گندم، جو، جوار مکا، شالی و زراعت‌های لوبیایی، نخود، نسک، ماش، موشونگ، لوبیا، باقلا، زراعت‌های تکنیکی، پخت، آفتاپرست و اینچنین نوع‌های گوناگونی کارتوشکا یا سورگو تشخیص کرده می‌شوند. جنبش و نتیجه تشخیص‌ها به شعبه اگرونومی پیشنهاد کرده می‌شود. بعضاً حالت‌های می‌شوند که نوع‌ها صفت خوب ندارند و آنها پس گردانده می‌شوند و نوع‌های هستند که صفت بسیار هم خوب دارند به شعبه اگرونومی پیشنهاد کرده می‌شوند. مؤسسه دولتی کمیسیون دولتی آزمایش نوع‌های زراعت‌های کشاورزی و محافظت نوع‌ها فعالیت ثمراناک استانسی‌های دولتی نوسنجی شهر و ناحیه‌ها را عاید به سنجش رسمی نوع‌های وطنی و خارجی به راه مانده است. این نوع زراعت‌های کشاورزی مطابق معیار و طلبات کمیسیون دولتی آزمایش نوع زراعت‌های کشاورزی و محافظت نوع‌ها در زمین‌های در توازن استانسی‌های دولتی نوسنجی کشت و پرورش کرده می‌شوند. طبق معیارهایی که در قانون جمهوری تاجیکستان درباره حفظ نوع‌های رستنی معین گردیدن، نوین بودن، فرق کنندگی، استواری، همگونی و علامت‌های ارزشناک خواجگی‌داری در این استانسی‌ها
дар доираи ҳамин меъёрҳое ки қонун муайян кардааст санҷиши расмӣ гузаронда мешавад. ҳар як наве ки дар стансия кишт карда мешавад аз рӯзи кишт то ҷамъоварии ҳосил дар дафтари сарроӣ ба қайд гирифта мешавад. аз тарафи мутахассисон назорат карда мешавад тибқи меъёрҳое ки дар қонун муайян гардидаанд. навъҳое ки ба муассиса ворид карда мешаванд ба ғайр аз меъёрҳое ки дар қонун муайян гардидаанд ба ғайр аз он ба хушкӣ ба касалиё дида баромада мешавад. масалан гандум агар гирем ба зангаи зард дида баромада мешавад ки устувор аст ё устувор нест, ба хушкӣ устувор ҳастанд нестанд навъҳо. ҳама тарафа ҳосилноки он муайян карда мешавад нисбати нави стандартӣ тибқи қарори комиссияи минтақабобкунӣ ба ғайр аз меъёрҳо дар назди ҳамин зироатҳое ки нав ҳастанд ба стансия ворид карда мешаванд як нав ҳамчун стандарт қабул карда мешавад тибқи қарори комиссия онҳо дар назди ин кишт карда мешаванд назорат бурда мешавад нисбат ба ғайр аз меъёрҳое ки қонун муайян кардааст нисбати нави стандартӣ ҳосилнокиш кам аст зиёд аст устувор аст устувор нест ба касалиё ба ҳашаротҳои зараррасон ҳама тарафа ҳамин меъёрҳо дида баромада шуда дар дафтарҳои сарроӣ қайд карда шуда баъдан хулосаи ҳар як нав ба муассиса пешниҳод карда мешавад. яке аз роҳҳои афзоиши маҳсулоти зироатҳои кишоварзӣ ин минтақабоб намудани тухмиҳои зироатҳои кишоварзӣ маҳсуб мешавад, чунки дар шароити кунунӣ бе ин усул ҳосили фаровон ба даст овардан ғайриимкон аст. барои ҳамин комиссияи махсус таъсис дода шуда олимону мутахассисон навъҳоро мутобиқи талаботи комиссияи мазкур мавриди таҳлилу баррасӣ қарор медиҳанд. тибқи қарори комиссияи мазкур ҳамасола дар муассиса ҷаласаи минтақабобкунӣ гузаронда мешавад. ҳар як навъро нишондодҳошон нишон медиҳем дар назди комиссия таҳлил карда мешавад. баъдан тибқи овоздиҳӣ нав агар нав ягон аломати фарқкунандагӣ хуб дошта бошад серосил бошад тез паст бошад нисбати нави стандартӣ бояд ҳосилнокиш ҳатман баланд бошад. агар нав ягон аломати фарқкунандагӣ хуб дошта бошад нисбати дигар навъҳо минтақабоб карда мешавад. агар надошта бошад нав бозгашт карда мешавад. навъҳое ҳастанд ки ҳосилнокӣ баланд доранд минтақабоб мешаванд барои минтақабоб кардан қабул карда мешаванд муассиса ҳамин навъҳоро ба феҳристи давлати навъҳо ки дар ҷумҳурии тоҷикистон барои кишт иҷозат дода шудааст ҳамасола нашр карда ба истеҳсолотчиён пешниҳод мекунад. дар натиҷаи кори комиссияи минтақабобкунӣ ҳамасола чандин нави зироатҳои кишоварзӣ минтақабоб карда шуда ба истеҳсолот роҳ меёбад ки дар натиҷа устувории зироатҳо вобаста ба иқлим бештар мегардад. ин раванд имкон фароҳам меорад ки хоҷагиҳои деҳқонӣ ҳосили фаровон ба даст биёранд. ҳамасола аз 6 то 10 нав минтақабоб карда мешавад. масалан дар соли гузашта дар соли 2022 пахтаи миёнанахи нави файзи сомон дат 1 ангури 30солаги истиқлолият ҷоримакаи шараф 19 ва 2 нави пахтаи миёнанахи селексияи мардумии чин ҷонгомиян 1109 ва фанмиян минтақабоб карда шуда ба истеҳсолот пешниҳод гардиданд. соли ҷорӣ бошад нави пахтаи миёнанахи пешпази данғараси қубодиёнси пахтаи миёнанахи миёнапази чижунтаи 1 чижунтаи 2 ҷоримакаи нави басирӣ минтақабоб карда шуда ба истеҳсолот пешниҳод гардиданд. агар омили фаровонии ҳосил тухмиҳои хурсифат бошад аммо набояд фаромӯш кард ки риояи агротехникаи парвариш асоси дигари фаровонии зироатҳои кишоварзӣ маҳсуб мешавад. киштупарвариш ва додани ғизо ба зироатҳои кишоварзӣ қоида ва талаботи худро дошта кишоварзону зарур аст ки барои ба даст овардани ҳосили фаровон меъёрро ҳатман риоя намоянд. агар 30% ҳосилнокии зироатҳои кишоварзӣ аз тухми хушсифат вобастагӣ дошта бошад тухми хушсифати сертификатсия карда шуда дигараш вобастагӣ дорад аз малакаву риояи агротехникаи ҳамун хоҷагии деҳқонӣ. хоҷагии деҳқонӣ бояд нисбати наве ки кишт мекунад маълумот дошта бошад. характеристикаи ҳар як навро омӯхтан дар кор ки нав чӣ хусусиятҳо дорад. вобаста ба хусусиятҳо масалан мегирем гандум тирамоӣ бошад дар тирамо кишт кардан дар кор баҳорӣ бошад дар баҳор кишт кардан дар кор. шумораи хоҷагиҳои тухмипарварӣ дар ҷумҳурии тоҷикистон
در ولایت ختلان 42 خواجگی، در ولایت سوخ 28 خواجگی، در ولایت مختار کوهستانی بدخشان 3 خواجگی، در ناحیه تابع جمهوری 17 خواجگی را در بر گرفته در مجموع شماره خواجگی‌های تخم پروری در جمهوری تاجیکستان همگی 90 خواجگی را تشکیل می‌دهد. تخمی‌های سرتیفیکاسیون شده اساساً در مؤسسه علمی اکادمی علم‌های کشاورزی تاجیکستان و خواجگی‌های تخم پروری که به شبکه خواجگی محض تخم پروری شامل گردند زیاده از 90 عدد را در جمهوری تشکیل می‌دهد. از همین خواجگی اگر خریداری کنند یا از مغازه‌هایی که تخمی می‌فروشند خواجگیدار می‌تواند از آن سرتیفیکات طلب کند، سرتیفیکات صفت تخمی. اگر تخمی سرتیفیکات داشته باشد این وکالت حاصل خوب را داده می‌تواند. هر یک تخمی که از سنجش می‌گذرد بعضن تخمی‌ها از 1 تا 2 ماه بعضن تخمی‌ها تا 6 ماه مولت سرتیفیکات دارند. اگر مولتش گذشته باشد خواجگیدار میتواند خریداری نکند همان تخمی را. وابسته به سرتیفیکات صفت تخمی ما باید تخمی را خریداری کنیم، در مولت‌های معین گردیده کشت کنیم. تاجیکستان اقلیم مناسب و دریاهای بیشمار دارد که امکانات رشد شاله پروری فراهم آورده شده. امروز عالمان ساحه نیز نوهای شاله را آفریدند که در استحصالات کشت و پرورش کرده میشن و حاصل فراوان نیز به دست میارند. برای وسیع نمودن کشتی شاله در مملکت شرایط و امکانات مساعد موجود میباشد. زیاده از 10,000 گکتار در جمهوری زراعت شاله کشت کرده می شود. نوهای شاله منطقه شده نوع اوزروس 713 وروس، نوع پنجرود، سرازم. تایید کردن ضرور است که از نوع پنجرود، نوع سرازم که نوع وطنی می باشد خواجگی‌ها از 50 تا 60 سنتر حاصل خوب به دست آورده ایستادند. در ستانسیه حاضر شاله نوع سرازم، نوع لازورنی، نوع یوبیلی برای نهال شناندگی حاضر کشتی تکراری به گرفته نهال شنان سادیم. نصیب کرده باشه کشتی شاله 8 گکتار میرسونیم. سرازم سال دوم ما کش کرد سادیم، حاصل نوکش نغز، بعدی گندم حاصل نغز داد. شماره استانسیه‌های دولتی نوسنجی در جمهوری تاجیکستان در ولایت سوخ 4 استانسیه، ناحیه باجان غفاروف، شهر کانی بادام، شهر استرافشان، شهر پنجکند. مؤسسه در استانسیه‌های دولتی نوسنجی حرکت کرده ایستاده است که نوهای بهترین وطنی که حاصلنوکی خوب دارند همین نوها را زیاد کنند. مثلا در استانسیه دولتی نوسنجی شهر کانی بادام نوع اوریویی زیاد کرده می شود. در استانسیه دولتی نوسنجی شهر کلاب نوع سوربون پخته میان نخی نوع سوربون زیاد کرده شده ایستاده است. مقصد داریم که نوهای بهترین رو زیاد کرده به مردم پیشنهاد کنیم. در ولایت ختلان 5 استانسیه و 1 قطعه، در منطقه بختر 3 استانسیه، ناحیه وخش، ناحیه جلالالدین بلخی، ناحیه قبادیان، در منطقه کلاب 2 استانسیه و 1 قطعه، شهر کلاب، ناحیه مومن آباد، ناحیه تیمور ملیک. در ولایت مختار کوهستان بدخشان 1 استانسیه، ناحیه اشکاشیم، در ناحیه تابع جمهوری 2 استانسیه، شهر ترسونزاده، ناحیه تاجیک آباد. شماره استانسیه‌های دولتی نوسنجی در جمهوری تاجیکستان 12 عدد را در بر گرفته با شمول 1 قطعه دولتی نوسنجی در مجموع 13 عدد را تشکیل می‌دهد. یکی از عامل‌های به دست آوردن حاصل فراوان این شدگاری خورصفت و استفاده نوری‌های مینرالی میباشد که هنگام شدگار مطابق معیاری مقرر شده باید استفاده برد. این روند زمین را حاصلخیز نموده زراعت‌ها خیلی خوب نشو و نما میکنند. کارهای اگروتکنیکی باید سری وقت گذرانده شوند، شدگاری با صفت باشد، کشتی با صفت باشد، نوری‌های مینرالی را سری وقت انداختن در کار در زمین موافق معیارهای معین گردیده، نوری‌های نیتروژندار، فسفوردار و کلیدار. بغیر از آن نوری‌های ارگانیکی تو در 1 هکتار تو 20 تونه 25 تونه تامین کنیم باز بهتر خوبتر می شود. خواجگی‌های دهقانی و جمع‌آوری در برابر کشت و پرورش دیگر زراعت‌های کشاورزی حتما گندم را کشت و پرورش می‌کنند که یکی از منبع‌های اساسی تامین غذا محسوب می‌شود. برای کشت و پرورش و جمع‌آوری گندم کشاورزان باید از راه اصول‌های پرورش اگروتکنیک و وقت معین جمع‌آوری آن معلومات بیشتر داشته باشند. گندم اساساً گیریم پیش از کشت ما می‌توانیم 100 کیلو نوری‌های فسفوردار تامین کنیم یا کلیدار تامین کنیم. بعداً در وقت نیچرانی خوشابندی خیلی با نوری‌های نیتروژندار طلبات دارد گندم.
ҳар як нурии минералӣ ки ба гандум дода мешавад ба худ хусусиятҳои хос дорад. Масалан, нурии калидоро гирем, ин устувори гандумро ба хобравӣ зиёд мекунад. Гандум хоб намеравад дар ҳолати андохтани калӣ. баъдан нисбат ба зангаи зард мутобиқтар мешавад гандум. фосфор бошад. фосфор барои решаронӣ, барои тезтар, хубтар пухта расидани гандум мусоидат мекунад. нуриҳои нитрогендор ҳам хусусиятҳои фоидарасонӣ доранд. нуриҳои нитрогендор ҳам хусусиятҳои хос доранд ки таъсири мусбӣ мерасонанд ба гандум. ҳатман бояд ҳамин нуриҳо сари вақт дар муллатҳои муайян карда бояд таъмин карда шавад. баъдан ҷамъоварии ҳосил. масалан, гандумро агар гирем, вақте гандум пухта мерасад, хоҷагидор бояд сари вақт ҳаморо ҷамъоварӣ кунад. дар баъзан хоҷагиҳо мебинем ки гандум месӯзад. вақте ки муллатҳои дароз гандум даравида намешавад, гандум месӯзад. ширешаки ҳамун гандум, клейкавина мегӯянд, паст мегардад. мебинем ки нон дар танӯр намеистад. ин аз сӯхта шудани клейкавинаи гандум мебошад. агар мо сари вақт ҳосилро ҷамъоварӣ кунем, сифати нони гандум боз беҳтар хубтар мешавад. дар тавозин станция 34 гектар 84 сутух замини корами обӣ дорем. дар заминҳои станция 15 гектар ғалладонагӣ, 10 гектар пахта, 6 гектар сабзавотҳои ҳархела коридагӣ, 3 гектар шолии барвақтӣ. ҳозир дарави гандума ҷамъ карда кишти такрорӣ ниҳоли шолӣ шинонсодем. барои ба даст овардани ҳосили фаровон дар шароити кунунӣ олимону мутахассисони соҳаро зарур аст ки навъу намунаи тухмиҳои хурсифати зироатҳои кишоварзиро ба иқлим мутобиқ ва ба шароит устувор ба хоҷагидорон пешниҳод намоянд ки дар баробари заҳматҳои шабонарӯзӣ ҳосили хуб ба даст оварда бо ин роҳ бозори истеъмолиро бо маҳсулоти хурсифати ватанӣ таъмин намоянд. бинандагони гиромӣ, бадин тартиб расидем ба анҷоми барномаи навбатии баракат аз телевизиони илм ва табиат. барномаҳои дигари мо идома доранд. моро ҳамроҳ бошед.